آهي، ڪيئن جهلي ويٺو آهي، ڇا مسئلو آهي؟ پئسن جي ضرورت آهي، کپائڻي آهي واٽ. گهڻي جي آهي؟ 5000 جي. اڇا، ويچڻي آهي، معنيٰ کپائڻي آهي. ڇا پئسن جي ايڏي گهڻي ضرورت اٿئي ڇا؟ ها. هاڻي ڳالهه ٻڌ، اها جيڪر ٻڪري توکي مان کپائي ڏيان، پوء ڇا سمجهين ٿو؟ پوء اڌ پئسا تنهنجا اڌ منهنجا. پوء ائين ڪر، پنج تنهنجا ٿيا. پر ڳالهه اها توکي ڳالهائڻو ناهي. مان جو ڪم آ سيل ڪرڻ، ويچڻ مان جو ڪم آ. توکي ڳالهائڻو ناهي، بس ائين چپ ڪري ويهي رهڻو آ. ڇا ٻڌ. هوا هاڻي ائين ڪر، ٻڪري ٻاڪري تون هتي ٿي ويهي رهه. کپائڻ دا ڪو مسئلو ئي ناهي. ها مالڪ ڪو گراهڪ ڦسائي ڏي. اچي ته اڄ ڪيون ٿا ليول ٻيو ڇا وري. گهٻرائي نه. هرڻ جو توکي ڳالهائڻو ناهي. چپ ڪري ويهڻو آهي. مان جو ڪم آهي. ها. هلي هن کي جهلي ويهه. ها ٻڪري ڏيوڻي اٿو ڇا؟ ٻڪري. عينڪ ته لاهي، عينڪ ته لاهي. وري ڇو؟ ٻڪريء ۾ به ڇو توکي نظر ٿو اچي؟ باقي ڇا جو؟ اڙي هرڻ، هرڻ. يار پوء هي دڪان واري چشمو مان کي انڌو ڏنو آ. انڌو نه ڏنو، گهڻي جو ورتو ٿي؟ هي بابا 300 روپيا ورتا اٿس. لاهي ڏس، لاهي ڏس، هرڻ جو ٻچو ٿي، لاهي ڏس. ها يار آهي ته هرڻ جو ٻچو. آهي ته هرڻ. جو ٻچو آ الائي هرڻ جو ٻچو آ خبر نه ٿي پوي. هيڏي ڀلا ملڪ ۾ رهيو آ ڪاٿي ٻڌل هئين. توکي اها ئي خبر ڪونه ٿي پئي ته ٻڪري جو ٻچو ۽ هرڻ جي ٻچي ۾ فرق ناهي. پوء انڌا هٿ تي ته عينڪ پاتي ٿي. هيڏو هل هاڻي هل توکي هاڻي نه ڏيندو يار. وٺڻ آيو آ خبر پوندي ٿي. هل هاڻي هل هل ٻيو اچي هل هل. واندا واندا الائي ڪاڏانهن ڳچي آيا آهن يار. ابي ٻڪري ويچڻي آ. ويڙ هيٺ وي هيٺ وي هي تو ٻڪري جو ٻچو نظر ٿو اچي. اڙي هرڻ انڌا هرڻ هرڻ. يار مونکي انڌو نه ڪري ٻڪري آ استاد لڳي ٿي. اڙي هرڻ هرڻ. گهڻي ڏيندو استاد. ابا ڪنهن جي آ تنهنجي آ منهنجي آ. با مان جي ڇا يار باقي ڇا مان توکي ائين ٿو لڳان ڇا. ڇا اسان اهو ڪم نٿا ڪري سگهون. بابا کڻي ته ڏسونس. چؤ اڙي وزن شوقين ماڻهو وزن ڏس هرڻ جو ٻچو آ چريو آ اڙي هن کي خبر ئي ناهي ڪا هل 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 تو خبر ئي ناهي هل هل هل. ها اڃا تائين ويٺا آهيو ٻڪري نٿا کپاؤ. اڙي توکي سئو چڪر چيو آ يار تون ڇو مٿي لڳو آ هرڻ جو ٻچو آ يار هرڻ جو ٻچو آ. مانکي پسند آ يار. پسند آ ته پئسا ڏي ڪائي. گهڻا پئسا ڏي. پئسا هن جا آهن 15,000. 15,000 نه اهي 15,000 گهڻا آهن 15,000 نه يار 15,000. يار تون مون کي ڳالهه ٻڌ هاڻي تون موٽي آيو آن تو جي اسان عزت ٿا ڪيون ٺيڪ آ پر کپيڻي ڪون هئي پر تون هاڻي موٽي آيو تو جي عزت آ تو جي پٽڪي جو اسان کي قدر آ هاڻي ڳالهه ٻڌ روپيا 10,000 روپيا ڏي بس ڪائي هرڻ جو ٻچو جان ڇڏائي اسان کي به ٽائيم گهڻو ٿي ويو آ هاڻي وڃڻو آ. چلو ٺيڪ آ پوء مانجا پئسا ته اي ٽي ايم ۾ پيا آهن ڪارڊ ته ڏيائون. ڪارڊ يار اي ٽي ايم ۾ بس جيئن ڪارڊ وجهندؤ نه ائين نڪري ايندا پئسا 10,000. ها آهن سائين اڪائونٽ ۾ يا ڇڙو ڪارڊ گهمايون ادا. 20,000 پيا آهن اڪائونٽ ۾ 20,000 توهان 10,000 ڪڍندؤ 10,000 پيا هوندا مانجا. وڏي ڏي جان ڇڏائي يار. صبح جو ويٺا آهيون ڪو گراهڪ ئي نٿو اچي. آهي توجو؟ ها هي مانجو آ يار ڏسي نٿو هي فوٽو مانجو لڳو پيو. توجو ئي آ؟ ها نه مانجو آ ڪار. هوا ڏي ڌرڻ جو ٻچو ڏي.